مهربان تي گادي نشين فقير ميان خان گگراڻي مون کي تاري جو حالو لڳي تاري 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 ۽ فقير آء ربوت مهربان گادي نشين فقير ميان خان گگراڻي ڪاميٽيء جو 1000 رپيا انعام ڏنو لڳي تاري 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 هٿ وڄا پهلوان اچي پهلوان اظهار پيڻ بابو چاچا بشر بشر پهلوان بشر وي ماڻهو ڇر جو قدر ڪيو ڇر کي انعام ڏيو هن ڇپاڻي آ پٽ بشر وا تاري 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 اهو بشر اچي پهلوان رفيق شر مان دل جي گهران ٿورائتو آهيان فقير ميان خان جو جنهن 1000 رپيا ڪاميٽي جو انعام انعام ننڍي وڏي پهلوان کي ڏيو انعام پهلوان جي عزت آهي مدد آهي پهلوان جا وڏي پيماني تي مقابلا آهن جنهن جي مقابلا او فقير ائير تي مهربان تي علي دور ته لاشاري مون کي ڪاميٽي جو 500 روپيا انعام لڳي تاڙي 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 علي دور ته لاشاري مان ٿورائتو آهيان انعام منهنجي به عزت آهي مدد آهي پهلوان اظهار پيڻ پهلوان نصر الله ميتلو 500 روپيا ملو فقير جو ۽ پهلوان ادا ستر هن سان ڳالهاء. ۽ سائين احمد شاهه جو 100 روپيا بل 1000 علي طور ته تاڙي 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 1000 روپيا علي طور ته 1000 روپيا علي طور ته لاشاري رکو ته هر خاموش طور تو ڀٽائي قلندر تي وڃڻ وارا هوندو هي حالو اهو پهلوان آهي جنهن لطيف قلندر تي مقابلا ڪيا، الائي ڪيترا ايوارڊ حاصل ڪيا، توهان کي قسم آ هن ڪاڪل شاهه جو هن حيدري پهلوان خدا ۾ حال جو قتل ڪيو. مولا جو قسم آ 1000 رپيا بل آ پوئين مھل تي ڀائو علي دوست لاشاري. هٿوڙي سار ۽ صدر موجود آهي هن ميلي جو اسان جي ضلعي لاڙڪاڻي جو ملهه شهر وارا اچي پهلوان بشير ادا هٿ هڻندا وڃو پٽ مان دل جي گهر هٿ رهندو آهيان فقير ميان خان جو جنهن 1000 رپيا ڪاميٽي جو انعام پهلوان ڀورو گلڙو پهلوان پريو اچو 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 حيدري پهلوان خدا ۾ حال جو قدر ڪيو حال کي انعام ڏيو هٿ وڄا پهلوان پاڻ پيهڻ وا تاڙي تاڙي اهو پهلوان مختيار پيهڻ جنهن تمام ڀلي مل ڪئي اچي پهلوان سڌير سڌير سومرو پهلوان جو قدر ڪندو مولا پنج ٻارهن وڌائيندو ۽ علي طور ٿورا ڇڏيا ٿورائيندو جنهن 500 روپيا مون کي ڏنا ۽ 1000 روپيا پهلوان مجيد ماڻ ۽ حيدري پهلوان خدا ۾ حالت هل وڃا الائي ڊپٽي الائي ڪاٿي آ ڊپٽي هزار رپيا بل 500 رپيا فقير 10 لاک ميتلو ڀئي باج چاچو آهي انعام ننڍن وڏن پهلوانن کي ڏيو پهلوانن جو قدر ڪيو مولا پنج ٻارهن وڄي ته گهمائي گهمائي بابا ادا هر ڪوئي پنهنجو ڀلا ڪري واھ ضمير واھ اهو پهلوان بشير سولنگي جنهن پوئين مهل ماري ڪاميابي حاصل ڪئي.